Baiklah, mungkin karena acaranya satu adalah acara bulanan, yang acara basyair, yang kedua kali adalah acara haulnya akhina Syarifah Aulia bin Abdurrahman pada hari ini. Jadi nanti minta Fatihahnya yang ikhlas. Dan kepada yang belum niat dari rumah, tolong diniatkan sekarang. Niat tolabul ilmi, niat baca maulid, niat nyenengin Rasulullah sallallahu alaihi wasallam. Sekali lagi supaya nanti pahalanya dapat banyak, niatkan dari sekarang, jangan sampai datang di majelis tanpa niat. Sekali lagi, niat tolabul ilmi, niat silaturahim, niat baca maulid, niat solawat, pokoknya niat yang banyak, yang soleh-soleh, yang baik-baik niatnya, supaya kita dapat pahalanya lebih banyak. Terima kasih. Mungkin acara akan segera dimulai sambil menunggu rekan-rekan kita yang masih dalam perjalanan, karena acaranya cukup padat, jadi akan segera kita mulai saja. Terima kasih. Wabillahi taufik wal hidayah. Wassalamualaikum warahmatullahi wabarakatuh. Dan sekali lagi kami mohon doanya untuk dalam acara ini. Doakan jangan sampai turun hujan dulu. Amin. Ila hadratin Nabi Sayyidina Muhammadin sallallahu alaihi wasallam, Nabi Adam wa Hawa, Nabi Idris, Nabi Nuh, Nabi Hud, Nabi Saleh, Ibrahim, Nabi Ismail, Nabi Isa, Nabi Yusuf, Nabi Ayub, Nabi Syuaib, Musa, Nabi Khidir, Nabi Harun, Nabi Daud, Sulaiman, Nabi Ilyas, Nabi Ilyas, Nabi Yunus, Nabi Zakaria, Nabi Isa, Nabi Muhammad sallallahu alaihi wasallam. Siril Fatihah. Bismillahirrahmanirrahim. Alhamdulillahirabbil alamin arrahmanirrahim maliki yaumiddin. Iyyaka na'budu wa iyyaka nasta'in. Ihdinas siratal mustaqim. Shiratal ladzina an'amta 'alaihim ghairil maghdubi 'alaihim waladdallin. Amin. Ila hadratil malaka Jibril wa salam. Tumaikaruka ya Israfil Mikail Zurail ya Dawidallah bin Kandiyas Yasyal Kafir al-Ya'il wa ila hadratil malaki Rabbil Kabin lahumul Fatihah. A'udzu billahi minasyaitonir rajim. Bismillahirrahmanirrahim. Alhamdulillahirabbil alamin. الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. إلى حضرة رسول الله محمد صلى الله عليه وسلم وإلى حضرة أرواح إخواني من الأنبياء والمرسلين وإلى حضرة أهل بيته وأزواجه لهم الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. ثم إلى حضرة أرواح جميع الصديقين والصالحين وأولياء المقربين الأحياء منهم والميتين وإلى حضرة روحي الأولياء بلال بلغهم الفاتحة. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. إلى حضرة النبي سيدنا محمد صلى الله عليه وسلم وثم إلى رشيد عمر بن عثمان وشيد علي بن أبي طالب وشيد الحمزة وشيد الحسن والحسين. سر الفاتحة. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. إلى حضرة النبي سيدنا محمد صلى الله عليه وسلم وثم شهد عيسى في سامنا سيدنا وشهد رشيد الحديث الكبرى وثم شهد بن سعدية لقاء حلي هيمة وإن مريم كلثوم حبيبة ثم إلى رسولنا طبعا سهرة بنت رسول الله لهم الفاتحة. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. إلى حضرة النبي سيدنا محمد صلى الله عليه وسلم وتمشينا من الحكم فقير المقدم محمد بن أبي العلوي ونبي أحمد بن جلال رضي الله عنه السكاب له شبكر بن سالم وسالم الأفشاء ثم لفظ عمر بن أحمد الطاس والعبار وإخوانه وأولاده ثم حبل الله الحداث سفرته وحينه وأولاده وثم لم يعد إنسان وسلم ويقبل أولياء إلى هذا ولا خاصة وثم هذا بلاد مسلمين والمسلمات مؤمنين والمؤمنات
سر الفاتحة. الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. بالحضر النبي سيدنا محمد صلى الله عليه وسلم حبيب عبد الرحمن بن عبد الحلوان واحد وقراباته وأولاد بنته لهم الفاتحة. بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. إلى حضرة النبي سيدنا محمد صلى الله عليه وسلم حبيب عبد الله بالأحياء وأولاد بنته وقراباته إخوانه لهم الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. إلى حضرة النبي سيدنا محمد صلى الله عليه وسلم ثم الحب سيدنا بن عبد الله الحداد وإحنا وقرابته وساده وأولاده وقرابته لهم الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. إلى حضرة النبي سيدنا محمد صلى الله عليه وسلم حاجة فاطمة وأقربوا إخوان لهم الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. الفاتحة إلى حضرة محمد وأزمة المهيدكية وكفيه من شمل دخول النبوة والرسالة وسلكيته والغشية والودية والقطبية وسل أهلي ومحبتي والمحبوبية من سليه برية والصالحات من كل عارية والبيات والعار والسمسار وساب من تبعه بإحسان وسكينية والأزواج أزواج طاهرة وصاحة جاردية وادمة وردية وأهل أمد بن رضوان والبدية وسائل ساداتنا علبية وسكيل عددية والديمية وشعبها وبالي علبتية وأهل تراب وقدية ومالية والقوسية والشامية والمسلية والفسلية وغربية والشاكية وإراقية وحجازية ومادية وماليدية والإيجادية والزنية وجامية وأسئلة ذاكرين وغني الله بالعرصن عربية والعجامية أن الله يبلغنا بجاههم والأمنية وإذا يدفع عنا البلية يعلم يسألنا بعذابه العافية وجعلوا لنا كل حاجة ماشية ونسألك بناسب استقامة على الطريقة المحمدية وشراد العلوية ويبرون هذه الجهاد المنطقة بالعدل والعلم والصلاة والنور والهدى وجعلنا آمنة وارية وذرقنا والتوبة الوافية سالكة شركة والهداية والمغفرة ورضا وتحقق في حقائق الأيمان والعيدان وجمع العلوم الدنيا والأسرار الإلهية ومارد المحمدية ومليف العقادية وكمال الإيادية ويهدي وفتح عن الله وعن رسوله وعن علماء العامة المحمدية وشهد الصوفية وفقر أهل المطاهر النبوية قدرة المعنوية المحبة لله ورسوله وأهل بيته بوصل العقائد سنيته وعلى هذه نيته وحسن الخاتمة في الأحوال الفردية وإلى حضرة النبي محمد صلى الله عليه وسلم حول البارية سر الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. الفاتحة حضرة النبي صلى الله عليه وسلم جميع أزواجه وأهل بيته وذريته وسبعت بنا له بإحسان إلى يوم الثم إلى عهد الأنبياء المرسلين والعلماء والصالحين الصالحين لهم الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. وصلى الله على نبي الله تعالى أبي العباس بالياب بالمكان هدر عليه السلام سر الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم
الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. وصلى إلى حضرة الصحيح والقطب الرباني والقادس محمد سلطان أولياء سيدنا الشيخ أبي محمد عبد القادر جلالي كل صلى الله شرعنا وراء رياه ونبيه لهم الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. الفاتحة وصلى إلى حضرة حبيب قاسم بن أحمد بن هارون لهم الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. أبدا حضرة ولينا ومحتنا وجداتنا وجداتنا ومشايخنا وذي الحقوق علينا وجميع المسلمين ووصولهم وأبور لهم الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين اللهم صل وسلم على سيدنا محمد البشير المبشر للمؤمنين بما قال الله العظيم وبشر المؤمنين وأن الله لا يضيع أجر المؤمنين. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله خذ بيدي اقضي حاجاتي أدركني يا رسول الله. اللهم صل وسلم على سيدنا محمد البشير المبشر للذاكرين بما قال الله العظيم فاذكروني أذكركم واذكروا الله ذكرا كثيرا وسبحوه بكرة وأصيلا هو الذي يصلي عليكم وملائكته ليخرجكم من الظلمات إلى النور وكان بالمؤمنين رحيما. تحيتهم يوم يلقونه سلام وعد لهم أجرا كريما. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله خذ بيدي اقضي حاجاتي أدركني يا رسول الله. اللهم صل وسلم على سيدنا محمد البشير المبشر للعاملين بما قال الله العظيم أني لا أضيع عمل عامل منكم من ذكر أو أنثى ومن عمل صالحا من ذكر أو أنثى وهو مؤمن فأولئك يدخلون الجنة يرزقون فيها بغير حساب. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله خذ بيدي اقضي حاجاتي أدركني يا رسول الله. اللهم صل وسلم على سيدنا محمد البشير المبشر للأوابين بما قال الله العظيم فإنه كان للأوابين غفورا لهم ما يشاءون عند ربهم ذلك جزاء المحسنين. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله خذ بيدي اقضي حاجاتي أدركني يا رسول الله. اللهم صل وسلم على سيدنا محمد البشير المبشر التوابين بما قال الله العظيم إن الله يحب التوابين ويحب المتطهرين وهو الذي يقبل التوبة عن عباده ويعفو عن السيئات. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله خذ بيدي اقضي حاجاتي أدركني يا رسول الله. اللهم صل وسلم على سيدنا محمد البشير المبشر المخلصين بما قال الله العظيم فمن كان يرجو لقاء ربه فليعمل عملا صالحا ولا يشرك بعبادة ربه أحدا مخلصين له الدين. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله خذ بيدي اقضي حاجاتي أدركني يا رسول الله. اللهم صل وسلم على سيدنا محمد البشير المبشر المصلين بما قال الله العظيم وأقم الصلاة إن الصلاة تنهى عن الفحشاء والمنكر
أقم الصلاة وأمر بالمعروف وانهى عن المنكر واصبر على ما أصابك إن ذلك من عزم الأمور. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله، خذ بيدي حاجاتي أدركني يا رسول الله. اللهم صل وسلم على سيدنا محمد البشير المبشر الخاشعين بما قال الله العظيم واستعينوا بالصبر والصلاة وإنها لكبيرة إلا على الخاشعين الذين يظنون أنهم ملاقو ربهم وأنهم إليه راجعون، الذين يذكرون الله قياما وقعودا وعلى جنوبهم ويتفكرون في خلق السماوات والأرض ربنا ما خلقت هذا باطلا سبحانك فقنا عذاب النار. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله، خذ بيدي حاجاتي أدركني يا رسول الله. اللهم صل وسلم على سيدنا محمد البشير المبشر للصابرين بما قال الله العظيم إنما يوفى الصابرون أجرهم بغير حساب أولئك الذين هداهم الله وأولئك هم أولو الألباب. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله، خذ بيدي حاجاتي أدركني يا رسول الله. اللهم صل وسلم على سيدنا محمد البشير المبشر الخائفين بما قال الله العظيم ولمن خاف مقام ربه جنتان وأما من خاف مقام ربه ونهى النفس عن الهوى فإن الجنة هي المأوى. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله، خذ بيدي حاجاتي أدركني يا رسول الله. اللهم صل وسلم على سيدنا محمد وعلى آل سيدنا محمد. بصران المنى زال العلا وفالهنا والدهر أنجز وعده والبشر أدحى معلنا بشرى لنا نل المنى زال العلا وفالهنا والدهر أنجز وعده والبشر أدحى معلنا بشرى لنا نل المنى زال بشرى لنا إلا الغنى زال العلا وفالهنا والدهر أنجز وعده والبشر أدحى معلنا يا نصدي باللقاء يا عين قري أعينا هذا الجمال المصطفى أنواره لاحت لنا يا طيبة ماذا نقول وفيك قد حل الرسول وكلنا يرجو الوصول لمحمد نبينا والبشر
وصحبي والبقي اكتب لنا نلن الجميع زيارة لحبيبنا حاج الأماني روضها قد ظل هل المجتبى وبالحبيب المصطفى صفى وطاب عيشنا بسرى لنا إلا المنى زال العلا وفالهنا والدروان والبشرى علينا بشرى لنا إلا المنى زال العلا وفالهنا والدروان صلى عليه دائما بكل ذي ربنا وآله وصحبه أهل المعاني والوفاء صل وسلم يا سلام على النبي ماحي الظلام والآل والصحب الكرام ما أفسدت بسرى لنا والبشر أذهب علينا بشرى لنا إلا المنى زال العنا وفلنا والدروان والبشر أذهب صلى عليه دائما بكل ذي ربنا وآله وصحبه أهل المعاني والوفاء صل وسلم يا سلام على النبي ماحي الظلام والآل والصحب الكرام ما أفسدت بسرى لنا ثنى العلا وفلنا والدروان وعده والبشر والحام علينا بسرى لنا إلا المنى ثنى العلا وفلنا والدروان وعده والبشر والحام علينا اللهم صل وسلم وبارك عليه وعلى آله اللهم صل وسلم على سيدنا محمد البشير المبشر للمتقين بما قال الله العظيم ورحمتي وسعت كل شيء فسأكتبها للذين يتقون ويؤتون الزكاة والذين هم بآياتنا يؤمنون الذين يتبعون الرسول النبي الأمي لهم جزاء الضعف ما عملوا وهم في الغرفات آمنون الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله خذ بيدي اقضي حاجاتي أدركني يا رسول الله اللهم صل وسلم على سيدنا محمد البشير المبشر المخبتين بما قال الله العظيم وبشر المخبتين الذين إذا ذكر الله وجلت قلوبهم والصابرين على ما أصابهم وقم الصلاة ومما رزقناهم ينفقون والذين يؤتون ما آتوا وقلوبهم وجلة أنهم إلى ربهم راجعون أولئك يسارعون بالخيرات وهم لها سابقون
الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله خذ بيدي اقضي حاجاتي أدركني يا رسول الله اللهم صل وسلم على سيدنا محمد البشير المبشر للصابرين بما قال الله العظيم وبشر الصابرين الذين إذا أصابتهم مصيبة قالوا إنا لله وإنا إليه راجعون أولئك عليهم صلوات من ربهم ورحمة وأولئك هم المهتدون إني جزيتهم اليوم بما صبروا أنهم الفائزون الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله خذ بيدي حاجاتي أدركني يا رسول الله اللهم صل وسلم على سيدنا محمد البشير المبشر الكاظمين بما قال الله العظيم والكاظمين الغيظ والعافين عن الناس والله يحب المحسنين فمن عفا وأصلح فأجره على الله إنه لا يحب الظالمين الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله خذ بيدي اقضي حاجاتي أدركني يا رسول الله اللهم صل وسلم على سيدنا محمد البشير المبشر المحسنين بما قال الله العظيم وأحسنوا إن الله يحب المحسنين ما جاء بالحسنة فله عشر أمثالها وما جاء بالسيئة فلا يجزى إلا مثلها وهم لا يظلمون الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله خذ بيدي اقضي حاجاتي أدركني يا رسول الله اللهم صل وسلم على سيدنا محمد البشير المبشر المتصدقين بما قال الله العظيم وأن تصدقوا خير لكم إن كنتم تعلمون إن الله يجزي المتصدقين الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله خذ بيدي اقضي حاجاتي أدركني يا رسول الله اللهم صل وسلم على سيدنا محمد البشير المبشر المنفقين بما قال الله العظيم ومما رزقناهم ينفقون وما أنفقتم من شيء فهو يخلفه وهو خير الرازقين الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله خذ بيدي اقضي حاجاتي أدركني يا رسول الله اللهم صل وسلم على سيدنا محمد البشير المبشر الشاكرين بما قال الله العظيم واشكروا نعمة الله إن كنتم إياه تعبدون لئن شكرتم لأزيدنكم ولئن كفرتم إن عذابي لشديد الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله خذ بيدي اقضي حاجاتي أدركني يا رسول الله اللهم صل وسلم على سيدنا محمد البشير المبشر للسائلين بما قال الله العظيم وإذا سألك عبادي عني فإني قريب أجيب دعوة الداعي إذا دعان ادعوني أستجب لكم doa masing-masing. استغاثكم الحاجة يا الله بالعافية مالي فيها حاجة هذا الحديث بالعافية الحاجة بالخير بالخير سلامة في البلد ما سلها بها في سوء الدواء حاجتنا يا الله الهم بالعافية مالي فيها حاجتنا بالهل يا الله يستجيب الحاجة يقول كلمة يا الله ربنا من الإسلام يا الله بلغة سيدنا محمد صلى الله عليه وسلم سيدنا محمد صلى الله عليه وسلم في شفاعة الحبيب نور سيدنا محمد صلى الله عليه وسلم الحمد لله رب العالمين. الصلاة والسلام عليك سيدي يا رسول الله بيديك يا جدي يا رسول الله اللهم صل على سيدنا محمد البشير المبشر لصاحبنا بما قال العظيم أن العظاوير وذرثها عبادي الصالحون أولئك هم الوارثون الذين يرثون الفردوس هم فيها خالدون الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله بيديك يا رسول الله اللهم صل على سيدنا محمد البشير المبشر للمرسلين بما قال العظيم إن الله ملائكته يصلون على النبي
يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما يؤتيكم بخير من رحمته وجعل لكم نورا تمضون به ويغفر لكم والله غفور رحيم. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وبيدك حاجتك يا رسول الله. اللهم صل على سيدنا محمد المبشرين والمبشرين وبشر الذين آمنوا وعملوا الصالحات ولهم البشرى في الحياة الدنيا وفي الآخرة يا جلال كلمة الله ذلك هو الفوز العظيم. الصلاة والسلام عليك يا رسول الله بيدك حاجتي أقدرني يا رسول الله. اللهم صل على سيدنا محمد البشير المبشر لفائزين بما قال العظيم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. الصلاة والسلام عليك يا رسول الله وبيدك حاجتي أقدرني يا رسول الله. اللهم صل على سيدنا محمد البشير سائلين بما قال العظيم المال بنون زينة الحياة الدنيا والباقيات الصالحات خير عند ربك ثوابا خير آملا. الصلاة والسلام يا سيدي يا رسول الله يا رسول الله. اللهم صل على سيدنا محمد المبشر للأميين بما قال العظيم كنتم خير الأمة ورجال للناس وأمرنا بالمعروف ودعونا عن المنكر. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله خذ بيدك حاجتي أقدرني يا رسول الله. اللهم صل على سيدنا محمد المبشر للمتوفين بما قال العظيم ثم أورثنا الكتاب الذين تبعنا من عبادنا فمنهم ظالم لنفسه ومنهم سيد موسى ومنهم سابق بالخيرات بإذن الله تعالى ذلك والفضل الكبير. الصلاة والسلام عليك يا رسول الله وبيد عبدنا يا رسول الله. اللهم صل على سيدنا محمد المبشر للمؤمنين قل يا عبادي الذين أشرفوا على أنفسهم لا تقنطوا برحمة الله إن الله يغفر الذنوب جميعا إنه هو الغفور الرحيم. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وبيدك حاجتي أقدرني يا رسول الله. اللهم صل على سيدنا محمد البشير للمغفرين بما قال العظيم ومن يعمل سوءا أو ظلم ونفسه ثم يستغفر الله أجل الله غفور رحيم. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وبيدك حاجتي أقدرني يا رسول الله. اللهم صل على سيدنا محمد البشير للمقربين بما قال العظيم إلا الذين سبق لهم من الحسنى أولئك عنها مبعدون لا يسمعون حسيسها وهم فيها إذا ساحت أنفسهم خالدون لا يهرزهم وفزع الأكبر فكذا هذا اليوم الذي كنتم توعدون. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وبيدك حاجتي أقدرني يا رسول الله. اللهم صل على سيدنا محمد البشير للمسلمين بما قال العظيم إن المسلم والمسلمات والمؤمنين والمؤمنات والقانتات والصادقين والصادقات والصابرين والصابرات والراسئين والراسئات المتسلكين والمتسلكات والصائمين والصائمات والعابدين وفروجهم والحافظات والذاكرين الله كثيرا والذاكرات أعد الله له مغفرة أجرا عظيما. وأن للإنسان إلا ما شاء وعن سعيه سوف يرى ثم يجزاه الحسن أو أوفى. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وبيدك حاجتي أقدرني يا رسول الله. بها الذنوب ودوه بها الأمور ودعجه بها الأسرور. وصلى الله على سيدنا محمد وآله وصحبه وسلم تسليما كثيرا دائما إلى اليوم الدين. دعواهم فيها سبحانك اللهم اهديهم فيها السلام وآخرة دعواه عن الحمد لله رب العالمين. الصلاة والسلام يا سيدي يا رسول الله وبيد أقدر حاجتي أقدر يا رسول الله. صلى الله على محمد صلى الله على محمد صلى الله على محمد يا ربي صل وسلم صلوا على النبي
محمد ومسلم عليه يا نبي سلام عليك يا رسول سلام عليك يا حبيب سلام عليك يا رسول الله صلوات الله عليك يا نبي سلام عليك صلى الله على سيدنا محمد سلام عليك يا حبيب سلام عليك يا رسول الله صلوات الله عليك أبرز الله المشفع صاحب القدر المرفع فملا نور النواحي يا رسول الله عما كل الكون أجمع يا نبي سلام عليك يا رسول سلام عليك يا حبيب سلام عليك يا رسول الله صلوات الله عليك مقيس الأسماء سر كنت صادا ودنا وقت الهداية يا رسول الله وحيب الكفر تزعزع يا نبي سلام عليك يا رسول سلام عليك يا حبيب سلام عليك يا رسول الله صلوات الله عليك مرحبا صلى الله على محمد صلى الله على سيدنا محمد يا إمام الرسالة يا رسول الله من به الآفات تدفع يا نبي سلام عليك يا رسول سلام عليك يا حبيب سلام عليك يا رسول الله صلوات الله عليك صلى الله على محمد صلى الله على محمد ما لا تقول الخلق تفزع وينادون ترابا يا رسول الله وانت من هولنا وضاع يا نبي سلام عليك يا رسول سلام عليك يا حبيب سلام
مرحبا. الصلاة والسلام عليك يا حبيب الله. الصلاة والسلام عليك يا رسول الله. الصلاة والسلام عليك يا نبي الله. طلع البدر علينا من ثنيات الوداع وجب الشكر علينا من دعا لله داع. طلع البدر علينا من ثنيات الوداع وجب الشكر علينا ما دعا لله داع. ولها أنت فتسجد ودنا تسفعت سعفا فعليك الله صلى ما بدا النور وسعسع. طلع البدر علينا من ثنيات الوداع وجب الشكر علينا ما دعا لله داع. وبك الرحمن نسأل وإله العرش يسمع يا عليم المن يا رب زملنا بالمصطفى أجمع. طلع البدر علينا من ثنيات الوداع وجب الشكر علينا ما دعا لله داع. وبه فانظر إلينا واعتنا بكل مطمع واكفنا كل البلايا وادفع الآفات وارفع. طلع البدر علينا من ثنيات الوداع وجب الشكر علينا ما دعا لله داع. لا رب أغيثنا بها يا غوطان يا غمام. واختم العمر بحسنى واحسن العقبى ومرجى. صلى الله على محمد مرحبا. صلى الله عليه وسلم مرحبا. صلى الله على محمد مرحبا. صلى الله عليه وسلم مرحبا.
وتجمع أحمدا طهرا وآله وصحابه من سناسا صلى الله على محمد مرحبا صلى الله عليه وسلم مرحبا صلى الله على محمد مرحبا صلى الله عليه وسلم مرحبا ربي فاغفر لي ذنوبي يا الله ببركة الحليم محمد يا الله ربي فاغفر لي ذنوبي يا الله ببركة الحليم محمد يا الله ربي فاجعلنا يا الله غاية حسن الختام يا الله ربي فاغفر لي ذنوبي يا الله ببركة الهادي محمد يا الله واتنا من قد سألنا يا الله من عطاك يا جسامي يا الله ربي فاغفر لي ذنوبي يا الله ببركة الهادي محمد يا الله وكريم الأرواح منا يا الله بلقاء خير الأنام يا الله ربي فاغفر لي ذنوبي يا الله ببركة الهادي محمد يا الله وابلغ المقدار عنا من صلاة وسلام يا الله ربي فاغفر لي ذنوبي يا الله ببركة الهادي محمد يا الله بسم الله الرحمن الرحيم قل هو الله احد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا احد بسم الله الرحمن الرحيم قل هو الله احد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا احد بسم الله الرحمن الرحيم قل هو الله احد الله لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد قل له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد صمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد
الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. لا إله إلا الله والله أكبر ولله الحمد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر حاسد إذا وقب ومن شر نفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر حاسد إذا وقب ومن شر نفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر حاسد إذا وقب ومن شر نفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. لا إله إلا الله والله أكبر ولله الحمد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس مالك الناس إله الناس من شر وسر الناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس مالك الناس إله الناس من شر وسر الناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس مالك الناس إله الناس من شر وسر الناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. لا إله إلا الله والله أكبر ولله الحمد. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. بسم الله الرحمن الرحيم. ألف لام ميم. ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة مما رزقناهم ينفقون والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون. وإلهكم إله واحد الرحمن الرحيم. الله لا إله إلا هو الحي القيوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض من الذي يشفع عنده إلا بإذنه يعلم بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه ما شاء وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده وهو العلي العظيم. إن الله غفور رحيم. أستغفر الله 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 العظيم. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد. اللهم صل على سيدنا محمد آل سيدنا محمد. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد. الله صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد. اللهم صل على سيدنا وعلى آل سيدنا محمد. اللهم صل على سيدنا محمد آل سيدنا محمد. اللهم صل على سيدنا محمد آل سيدنا محمد. اللهم صل على سيدنا وعلى آل سيدنا محمد. أفضل من قلت أنا نبي من قبلي لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله
سيدنا محمد رسول الله صلى الله عليه وسلم. لا إله إلا الله لا إله إلا الله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إلا الله لا إله إلا الله لا إلا الله لا إله إلا الله لا إله إلا الله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله إلا الله لا إله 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 إلا الله إله إلا الله لا إله إلا الله وعلى النبي سلام الله سلام الله لا إله إلا الله وعلى النبي صلاة الله صلاة الله لا إله إلا الله وعلى النبي حبيب الله لا إله إلا الله سيدنا محمد رسول الله اللهم صل على سيدنا محمد اللهم صل عليه وسلم اللهم صل وسلم اللهم صل على سيدنا محمد اللهم صل عليه وسلم اللهم صل على سيدنا محمد يا ربي صل عليه وسلم سبحان الله وبحمده سبحان الله العظيم سبحان الله سبحان الله العظيم سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده سبحان الله العظيم سبحان الله بحمده الله العظيم سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر سبحان الله ولا إله إلا الله والله أكبر سبحان الله والحمد لله ولا إله والله أكبر سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر سبحان الله ولا إله إلا الله والله أكبر سبحان الله والحمد لله ولا إله والله أكبر سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر سبحان الله ولا إله إلا الله والله أكبر حسبنا الله ونعم الوكيل نعم المولى ونعم النصير ونعم الوكيل نعم المولى ونعم النصير حسبنا الله ونعم الوكيل نعم المولى ونعم النصير حسبنا الله نعم المولى ونعم النصير حسبنا الله ونعم الوكيل نعم المولى ونعم النصير حسبنا الله نعم المولى ونعم النصير يا الله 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 يا ويا الله يا الله يا ربي يا رحمن يا رحيم مانو يا رحيم يا رحمن يا رحيم يا رحمن يا رحيم يا رحمن يا رحمن يا رحيم يا رحمن يا رحيم يا رحمن يا رحيم يا رحمن يا رحمن يا رحيم يا رحمن يا رحيم يا رحمن يا رحيم يا رحمن يا رحمن يا رحيم أستغفر الله للمؤمنين والمؤمنات أستغفر الله والمؤمنات أستغفر الله للمؤمنين والمؤمنات أستغفر الله للمؤمنين ومن اللهم صل على حبيبك سيدنا محمد وآله وصحبه وسلم اللهم صل على حبيبك سيدنا محمد وآله وصحبه وسلم اللهم صل على حبيبك سيدنا محمد وعلى آله وصحبه وبارك وسلم أجمعين. سر الفاتحة. ولا الضالين
لله. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. الحمد لله رب العالمين. الحمد لله رب العالمين. اللهم صل على سيدنا محمد وعلى سيدنا محمد. اللهم صل على سيدنا محمد وعلى سيدنا محمد. اللهم صل على سيدنا محمد وعلى سيدنا محمد. الصلاة والسلام عليك يا رسول الله. الصلاة والسلام عليك يا نبي الله. الصلاة والسلام يا حبيب الله. الصلاة والسلام يا الله وعليكم وعليكم أجمعين. اللهم صل على سيدنا محمد في الأول والآخرين، وسلم على سيدنا محمد كل وقت الوحيد، وسلم على سيدنا محمد في الوالد إلى يوم الدين. اللهم اجعل تقبل ثوابا قرآنا بك العظيم، وما حلل من قول لا إله إلا الله، وما سوى من قول سبحان الله بحمده، وصل على نبي سيدنا محمد صلى الله عليه وسلم في حد المجلس مبارك هدية واصلة ورحمة ناصلة، وتنتمي إلى نقلب ذلك إلى حضرة سيدنا وحبيبنا شفيعنا سيدنا ولنا محمد صلى الله عليه وسلم، ثم إلى أرواح آبائه وإخوانه من الأنبياء والمرسلين وأصحابه أجمعين، وإلى أرواح جميع العلماء وأولياء الصالحين، وإلى روحه قرب يا سيدي شيخ عبد القادر الجلالي رضي الله عنه، وثم السمان وإمام لك وسلم جلالي جليل سيد محمد نكسب الإنسان بالفا يا وزن شاطئ بارد الموسير سكن نزل سنة جل من البائي حي علي من صلى حبسي سيبو سيبدو النوار، وثم إلى أرواح نما وإلى يسال قال أمر الله بالاسم ظاهر سيف التوفيق الإمام شيخ عبد الجبار صادق، ثم إلى المحضر، ثم إلى روحي سيد محمد نزل حسين سلمان جملة السلام صالحين والسبات المائدة، وخصوصا سلطان شيخ عبد القادر الجلالي رضي الله عنه، وثم شيخ عمر بن عثمان شيخ علي بن طالب شيخ حمزة الحسن حسين وأصولهم، ثم إلى شيخ عيسى نبي سامي زينب شام شمس الأشياء الكبرى، ثم شيخ عمر شيخ أرقي الإمام جن والإمام قلت محبة، ثم صلى وسهرة بنت رسول الله وأصولهم وفروعهم، ثم إلى حد شيخ الفقيه المقدم محمد بن بعلوي، ولبي أحمد رجل الله بن الله وحده عبد الرحمن السقاف، ولبي شباك بن سالم بن سالم الأشياء، ثم حبيب عمر بن عبد الطاس على جبار وعيوانه، ثم حبيب عبد الحجاج وأولاده وأصولهم وفروعهم وعود إسلام وصولهم، ثم على والجبار جاب حبل الغوث أحياء الله وأصولهم وفروعهم، ثم إلى الجبير وأصولهم، ثم إلى أصول ثم إلى أصول والحبيب عبد الله بن والحبيب عبد الله إخوانه وصليب عبد الرحمن الهندوان إخوانه، والحبيب زين بن عبد الله بن الحداد وإخوانه ثم إلى هذه شريف الحبيب عبد الله بن يحيى وإخوانه، ثم إلى ضعجة فاطمة بن قلباد وصولهم وأفوهم، ثم إلى خصوص المرحوم الشريف أولياء خاصة وآبائنا وأمواتنا وجداتنا وجلدنا وقابل بمن له حق علينا وإلى القبور من المسلمين والمسلمات والمؤمنين والمؤمنات، أوصلت بالعذاب إنما إليهم، والله نور جعل بين إليهم، الله جعل حجابا له من النار وعيقا له من النار وكفا له من النار، الله بينه وارحمهم وآلنا وليهم يا المسلمين يا أرحم الراحمين يا أرحم الراحمين يا أرحم الراحمين، وصلى الله على سيدنا ولنا محمد وصحبه وسلم، سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين، وإلى حضرة النبي سيدنا محمد صلى الله عليه وسلم بالقبول سير الفاتحة. السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله wassalatu wassalamu ala sayyidina rasulillah Muhammad bin Abdillah wa alihi wa sahbihi wa man walah wa la hawla wa la quwwata illa billahil aliyyil azim. Subhanaka la ilma lana illa ma 'allamtana innaka antal alimul hakim. Rabbi shrah li sadri wa yassir li amri wahlul 'uqdatam min lisani yafqahu qawli, amin ya rabbal alamin. Yang saya hormati, saya muliakan segenap para habaib, segenap para kesepuhan, segenap para ajengan, segenap para asatid dan asatidah. Yang saya hormati semua yang ikut terlibat di dalam terlaksananya majelis ini, baik itu koordinator ataupun dan semua khadimul majlis
Yang saya hormati, saya muliakan segenap hadirin dan hadirat yang senantiasa istiqamah menghadiri majlis Basyairul Khairat ini, pimpinan Habibana Al-Habib Gures bin Qasim Baharun, yang mana kita doakan untuk beliau mudah-mudahan senantiasa diberi sehat wal afiat oleh Allah. Dan kita berdoa untuk kita semua, semoga Allah Subhanahu wa taala beri kita sehat wal afiat insyaallah. Dipanjangkan umur kita dan umur beliau, dilancarkan semua urusan kita dan urusan beliau, dan semoga berkahnya kita istiqamah di Jalsatul Itsnin Majlis Basyairul Khairat ini. Semoga Allah Subhanahu wa taala mengkabulkan hajat-hajat kita. Semoga Allah Subhanahu wa taala memberi keinginan kita. Semoga Allah Subhanahu wa taala mencukupi kebutuhan kita. Semoga Allah Subhanahu wa taala memberi ketenangan di dalam hati kita, memberi kebahagiaan di dalam hati kita. Semoga Allah Subhanahu wa taala mengampuni dosa orang tua kita yang masih hidup, semoga dipanjangkan umurnya oleh Allah, diberi sehat wal afiat oleh Allah, dilancarkan semua urusannya oleh Allah, ditetapkan iman dan takwanya oleh Allah. Orang tua kita yang telah meninggal dunia, semoga dijadikan kuburannya sebagai kebonan sorga, diterima amal baiknya, dihapuskan seluruh dosanya, dipertemukan dengan Sayyiduna Muhammad sallallahu alaihi wasallam. Dan tak lupa kita doakan anak-anak kita, mudah-mudahan jadi anak-anak yang soleh dan solehah, anak-anak yang berbakti kepada kedua orang tuanya, anak-anak yang mau membahagiakan orang tuanya, bermanfaat untuk orang tuanya, lingkungannya, bangsa dan negaranya, umat Nabi Muhammad sallallahu alaihi wasallam. Dan tak lupa kita doakan pasangan kita, semoga yang laki semoga istrinya dijadikan yang solehah, istri yang nurut sama suaminya, istri yang menjaga keadaan keluarga, harta suaminya. Dan semoga untuk ibu-ibu yang memiliki pasangan, semoga suaminya dijadikan suami yang saleh, suami yang cinta kepada istrinya, suami yang bertanggung jawab kepada istrinya. Dan tak lupa kita doakan para jomblo-jomblo kita, semoga mereka cepat ketemu jodohnya. Amin ya rabbal alamin. Nah, lengkap doanya. Hadirin yang dimuliakan oleh Allah Subhanahu wa taala, spesial sekali pada malam yang mulia ini, di mana subhanallah waktu begitu cepat. Sudah setahun Umi ataupun ibunda dari Al-Habib Abdullah Al-Haddad beserta kakak dan adiknya telah meninggalkan kita, di mana di sini coba kita lihat hadirin, setahun sudah berlalu seakan baru kemarin 40 harinya kita hadiri, 100 harinya kita hadiri, sekarang sudah haulnya yang pertama. Subhanallah, begitu cepat waktu berjalan, begitu cepat waktu ini terus berputar. Pertanyaannya setahun ini ya, tapi kita doakan dulu semoga beliau diterima amal baiknya, dihapuskan seluruh dosanya, dikumpulkan bersama suaminya dan keluarga besarnya. Amin ya rabbal alamin. Setahun ini berputar hadirin dan hadirat. Pertanyaannya, sudahkah ada perubahan dalam kita ketika menjalani ibadah yang diwajibkan oleh Allah Subhanahu wa taala? Sudahkah ada perubahan di dalam diri kita, akan hati kita? Masihkah ada rasa-rasa tidak enak kepada orang lain?
sedangkan majelis sudah sering kita hadiri, kiai sudah sering kita dengarkan pengajiannya, Habib sudah kita dengarkan sering tausiahnya. Nah, ketika setahun ini berjalan, keadaan kita kalau kita tanya kepada diri sendiri, nih kira-kira seperti apa? Adakah peningkatan atau sama aja, atau naudzubillahi min dzalik malah turun? Pertanyaan itu jawab dengan hati masing-masing. Ketika kita merasa bahwa tahun lalu sama tahun sekarang sama, berarti kita dalam keadaan yang sama. Itu apa ya? Berarti ya wis gitu-gitunya gitu loh. Sholat ya tetap tidak khusyuk, sholat ya masih berat, ketemu adzan masih ya Allah eker-ekeran suami istri, kapan sholatnya, ininya kapan, seperti itu. Nah kalau seperti itu masih sama keadaannya, ya Allah kami terus menambah doa ya Allah agar kau beri taufik dan hidayah kepada kami ya Allah. Harus banyak-banyak doa hadirin supaya kita berubah menjadi lebih baik. Nah kalau di bulan yang telah lalu kita sudah ngebahas doa, kalau di bulan sekarang saya ingin kasih tahu supaya tenang hatinya saat kita setelah ikhtiar secukupnya dan berdoa sekuatnya. Tahap selanjutnya ini apa Habib? Tahap selanjutnya, kalau bulan lalu hadir pasti tahu ceramah saya. Bulan lalu saya ngomong bahwa kita ini harus doa sekuatnya, ikhtiar semampunya. Nah, tahap selanjutnya agar kita bahagia, agar hidup kita tenang, agar hidup kita ini senang, itu apa Habib? Adalah pasrah kepada Gusti Allah. Doa sekuatnya sudah kita doa, ikhtiar semampunya insya Allah sudah kita ikhtiarkan. Hasilnya supaya kita tenang dan kita tidak down, hasilnya kita pasrahkan kepada Gusti Allah. Kita yakin sama Gusti Allah. Ketika kita pasrahkan semuanya kepada Allah, maka Allah adalah sebaik-baiknya zat yang akan mengatur kehidupan kita semuanya. Makanya aslafuna sholihun itu ya, salah satu doanya yaitu dabbarakallahu bi ahsani tadabir. Kalau lagi kita minta doa sama beliau, Habib doakan kami, atau kiai doakan kami. Biasanya ulama-ulama Yaman yang ada di Tarim sana selalu mendoakan kita dengan dabbarakallah bi ahsanit tadabir. Semoga Allah Subhanahu wa taala mengatur kehidupanmu dengan sebaik-baiknya aturan. Nah, ketika kita pasrahkan kepada Gusti Allah agar Allah taala yang mengatur kehidupan kita, orang yang pasrah sama Allah namanya orang yang bertawakal kepada Gusti. Apa efek daripada tawakal? Sebelum kita ngomong efeknya tawakal, kita ini harus tahu dulu tawakal itu apa dan bagaimana caranya tawakal. Tawakal itu gampangnya berpasrah diri kepada Allah. Ketika kita sudah pasrah sama Allah, berarti kita sudah berkeyakinan. Dan ya, berkeyakinan dengan apa Habib? Dengan kekuatannya Gusti Allah. Tawakal kepada Allah, pasrah kepada Allah, berarti yakin dengan kekuatannya Allah. Kayak kita datang ke dokter. Ya, kita datang ke dokter. Ada keluarga kita sakit. Ini
Pas kita datang ke rumah sakit, kita berkata kepada dokter tersebut, terserah dokter deh, dokter yang lebih tahu apa yang harus dilakukan. Seperti itu, betul. Ini harus diginiin. Wes, saya nggak bisa mikir apa-apa lagi dokter. Dokter lebih tahu tentang keadaan keluarga saya ini. Lakukan yang terbaik. Betul apa tidak? Ketika kita bisa seperti itu kepada dokter yang mana dia hanya seorang manusia, di dalam kesehatan keluarga kita, di dalam penyembuhan keluarga kita, di situ kita juga harus yang sama, pasrah akan segala macam kehidupan kita dan jalan kehidupan kita kepada Allah Subhanahu. Ketika kita pasrah kepada dokter, hasil apapun kita akan terima. Betul apa tidak? Begitu juga kita pasrah kepada Gusti Allah. Karena kita ini lagi ketika ke dokter, kita lagi yakin sama dokter. Kamu kuat dokter, kamu bisa dokter. Lakukan yang terbaik. Begitu juga kita kepada Allah Subhanahu wa taala. Ya. Kita pasrah sama Allah. Ya Allah, saya sudah berdoa, saya sudah berikhtiar, hasilnya ya Allah saya pasrahkan kepadamu ya Allah. Dan nanti kalau sudah dikasih hasil, ya harus terima. Orang kita mengandalkan kekuatan Gusti Allah. Lebih kalau hasilnya baik, ya pasti baik. Setiap apa yang ditulis oleh Allah itu pasti yang terbaik untuk hambanya. Setiap apa saja yang dituliskan oleh Allah, baik itu takdir baik maupun itu takdir buruk, semuanya adalah yang terbaik untuk hamba tersebut. Ketika kita seperti itu, urusan kita akan menjadi gampang, hadirin. Urusan kita akan menjadi gampang. Hati kita akan menjadi tenang. Hati kita akan bahagia. Urusannya udahlah pasrah kepada Gusti Allah. Hasilnya dari Allah itu yang terbaik. Makanya dikatakan oleh para alim ulama, innama yatamasyal umur. Kalau pengen urusannya jalan, itu harus punya dua sifat. Yang pertama, ya, orang yang mutahawwir. Mutahawwir itu jadi apa ya, terlalu meremehkan, tapi jalan pasti. Kayak misalnya ada orang mau ke Indramayu berangkat ke Kuningan, ya, mau naik apa? Uslah pokoknya saya mau jalan, nanti ketemu apa namanya truk, ya naik truk, mau ini ketemu ya ini pasti akan jalan. Dan orang yang kedua yang lebih tepat daripada yang pertama, tawakal. Saya mau ke Kuningan, saya nggak punya duit, ya saya mau berjalan. Insya Allah Allah Ta'ala akan tertibkan saya dengan sebaik-baiknya tertib, sebaik-baiknya aturan. Weh, kalau subhanallah, saya andalkan kekuatan Gusti Allah. Ketika mengandalkan kekuatan Gusti Allah dengan penuh keyakinan bahwa Allah Maha Kuat, Allah Maha Bijaksana, Allah Maha mengatur kehidupan, maka insya Allah hasilnya akan yang terbaik. Pasti akan sampai ke Kuningan dengan sebaik-baiknya aturan. Apalagi Allah Subhanahu wa taala sudah berjanji, "Wa may yatawakkal 'ala Allah fa huwa hasbuh." Orang yang berpasrah kepada Allah, maka Allah akan menjadi yang mencukupi orang tersebut. Wis cukup, kalau udah pasrah sama Gusti Allah, maka Allah akan menjadi sesuatu yang mencukupi orang tersebut. Udah aman urusannya kalau pasrah sama Gusti Allah. Sampai-sampai Rasulullah Shallallahu Alaihi Wasallam, ya,
Rasulullah sallallahu alaihi wasallam beliau bersabda, "Lau annakum tatawakkaluna haqqa tawakkulin la razaqakum kama yarzuqut tayr la razaqakumullahu kama yarzuqut tayr taghdu himasan wa taruhu bitana," kata Rasulullah sallallahu alaihi wasallam. Kalau kalian betul-betul tawakal sama Allah, kalau kalian betul-betul pasrah sama Allah, maka Allah akan memberi rezeki kepada kalian, kata Nabi Muhammad sallallahu alaihi wasallam. Taghdu, seperti Allah Ta'ala memberi apa? Memberi rezeki kepada burung. Taghdu himasan, pergi pagi dalam keadaan lapar, wa taruhu bitonan, dan pulang sore dalam keadaan kenyang. Burung itu kan akalnya kurang. Burung itu cuman modal berangkat pagi, muter-muter, malam udah kenyang, sore kenyang. Gak ada burung sekarang, gak ada burung, adanya kelelawar. Mana ada burung malam-malam seperti ini? Terbang kemana-mana, nggak ada. Mereka hinggap di pohon masing-masing dalam keadaan kenyang. Kalau kita manusia betul-betul tawakal sama Allah dalam semua urusan kita, mau urusan rezeki, mau urusan jodoh, mau urusan apa aja, mau urusan anak pun, kadang-kadang kita sumpek, ya Allah, anak saya ini tidak soleh, anak saya ini, aduh, sampai kayak gitu kita. Iya, betul Pak. Waduh, kadang-kadang sumpek terus, ngurusin anak, gak nurut-nurut. Ada satu kisah dari Syekh Abdul Wahab Asy-Sya'rani. Beliau adalah seorang alim besar. Bahkan beliau dibilang di dalam kitab Da'watut Tammah bahwa beliau adalah Mujaddid Qarnul Ashir. Ya, Mujaddid Qarnul Ashir Syekh Abdul Wahab Asy-Sya'rani. Termasuk yang memegang Rayatud Dakwah, bendera dakwah di abad ke-10 Syekh Abdul Wahab Asy-Sya'rani. Beliau ini adalah soleh, alim, wali, abid, ahli ibadah, wali, orang soleh, orang alim. Anaknya, aduh, buat malu bapaknya tiap hari. Bayangkan orang soleh anaknya males, orang soleh anaknya disuruh belajar nggak mau. Orang soleh loh padahal, anaknya main tok isinya. Beliau nasehatin sekali, ya Allah, gak manjur-manjur. Nyuruh orang nasehatin 2 kali, gak manjur-manjur. Datang ke fulan, gak manjur-manjur. Sampai kata beliau apa? Di dalam kitab Tanbihul Mughtarin disebutkan, sampai saya ke titik pasrah kepada Allah. Ya Allah, sudah saya ikhtiari, sudah saya doakan, sudah ya Allah saya pasrah kepadamu tentang keadaan anakku ini ya Allah. Ketika betul-betul pasrah kepada Allah, ketika betul-betul pasrah kepada Allah, besok harinya tiba-tiba dilihat anak itu belajarnya giat, mau masuk sekolah, mau masuk, mau ngaji, mau ibadah, sampai dikatakan hatta faga ala agranihi, sampai beliau anaknya itu mengungguli teman-teman semuanya. Ketika pasrah sama Gusti Allah, pasrahin sama Allah Subhanahu wa taala. Karena kalau kita hanya mengandalkan ikhtiar kita, berarti sesuai yang saya katakan bulan lalu,
Kalau orang cuma mengandalkan ikhtiarnya, maka dia hanya mengandalkan kekuatan manusia yang lemah. Tapi kalau kita pasrah sama Allah, berarti kita ini mengandalkan kekuatan Gusti Allah. Mengandalkan kekuatan Gusti Allah. Kemarin saya beberapa hari yang lalu ada masalah, hadirin. Ya, masalahnya tidak berat, mudah. Cuman pas lagi ada pesanan gitu, pesanan ke warung buat buka puasa. Buat buka puasa. Lah pegawai itu baru ngingetkan saya jam 5. Sedangkan antara warung sama tempat pesanan itu kurang lebih 1,5 jam. Perjalanan biasanya itu paling cepet-cepetnya 1,5 jam. Loh, saya bilang, kamu kok ingatkan saya jam 5? Daripada saya kesel marahin dia, saya tutup HP-nya. Ya udah deh, kata saya tutup. Kendaraan saya bingung, gimana caranya tadi? Saya coba mulai aplikasi, nggak bisa, nggak dapat mobil, nggak dapat. Aduh, kata saya, ini pasti masalah sama orangnya ini. Karena saya takut gitu loh, mengecewakan orang itu saya takut. Akhirnya, ya Allah, pasrah sama Engkau deh ya Rabb. Ya apa ini ya? Akhirnya timbul di hati telepon Haji Fulan. Barangkali bisa diajai, dimintai tolong. Pak Haji bisa minta tolong ini, bisa Beb. Antum di mana? Di rumah. Dari rumahnya ke toko itu 1/2 jam padahal. Intinya sudah, ya Allah, saya ini lupa ya Allah. Saya ini lupa ya Allah. Ya namanya orang lupa, mau disalahkan mau kayak apa orang namanya lupa. Diingatkan juga udah telat ngingetkannya. Tapi saya pasrah ya Allah kepadamu ya Allah. Ini orang-orang mau buka puasa ya Allah. Akhirnya ketika saya pasrah sama Allah Subhanahu wa taala, digampangkan itu semuanya. Yang mobilnya datang diambil 5:30, adzan jam 6 kurang 1/4. Akhirnya saya bingung. Ini pasti telat. Tapi masih ada waktu. Saya tanggung jawab. Saya kasih free kurma. Saya kasih gratis kurma dulu ke orang-orang yang buka puasa ini. Perkiraan datang 6:30, ternyata jam 6 sudah ditelepon. Beb, saya sudah dekat. Ini mau dikirim kemana? Ke situ tuh. Cepetan. Ketika kita pasrah sama Gusti Allah, yang aslinya 1,5 jam jadi 1/2 jam. Kata dia, Beb, saya untung punya sirine, kata dia. Dalam hati saya, sirinemu sama tawakal sama Allah lebih kuat tawakal sama Gusti Allah. Saya bel semuanya minggir, Beb. Iya, itu Allah Ta'ala. Ketika kita betul-betul tawakal sama Allah, pasrah kepada Gusti Allah dalam keadaan terhimpit apapun, masalah rezeki, masalah apa wis, semuanya problem kita pasrahkan kepada Allah. Allah yang akan memberi jalan keluarnya. Makanya dikatakan sama Nabi Muhammad sallallahu alaihi wasallam, man arada ayyakuna agwan nas falyatawakkal 'ala Allah. Barang siapa, kata Nabi, yang pengen jadi manusia terkuat, yang pengen jadi manusia terkuat, falyatawakkal 'ala Allah, hendaknya dia pasrah kepada Gusti Allah. Kuat, pasti kuat. Mau ngadepin siapa kuat, asal kita pasrah kepada Gusti Allah. Ngadepin istri yang cerewet, ya pasrah sama Gusti Allah. Ngadepin suami yang suka marah-marah, pasrahkan kepada Gusti Allah. Ngadepin anak yang bandel, pasrahkan kepada Gusti Allah. Yang penting kita doa sekuatnya, ikhtiar semampunya,
dan pasrah kepada Allah, pasrah benar-benar pasrah kepada Allah Subhanahu wa ta'ala. Pasrah itu pasrah. Apa yang ditentukan oleh Allah itu yang diterima. Hasilnya apa aja itu yang diterima. Tapi ingat, Habib, apakah setiap orang yang pasrah itu pasti baik hasilnya? Baik, tapi bukan menurut kita, menurut Gusti Allah. Hasilnya pasti baik orang yang pasrah sama Allah. Tapi ya, menurut Gusti Allah, baiknya menurut Allah Subhanahu wa ta'ala. Hadirin yang dirahmati oleh Allah Subhanahu wa ta'ala, ada seorang bernama Hatim Al-Asam, ya, seorang alim ulama yang sering kita dengar namanya. Beliau ini pernah perjalanan gitu, ya, nggak bawa bekal sama sekali. Perjalanan jauh tapi tidak membawa bekal. Ditanya sama temennya, Hatim, minta maaf, kamu kok berani ya perjalanan jauh kok enggak bawa bekal? Loh, kata Sayyidina Hatim Al-Asam, saya ini bawa bekal. Loh, apa bekalnya antum ini? Ada 4 bekal saya, katanya. Ada 4 bekal saya. Loh, apa bekalnya? 1, kata beliau. Saya melihat dan saya berpendapat bahwa semua dunia ini miliknya Gusti Allah. Saya tahu semuanya dunia ini, mau duit, mau makanan, mau minuman, mau udara, mau darah, mau apapun juga, ini punyanya Gusti Allah. Tidak punya siapa-siapa, tapi punyanya Gusti Allah. Yang kedua, wa aral khalqa kulluhum iyalullah, kata beliau, dan aku melihat bahwa semua makhluk ini adalah keluarganya Gusti Allah. Al-khalqu, sesuai dengan sabdanya Nabi Muhammad sallallahu alaihi wasallam, al-khalqu kulluhum iyalullah, semua makhluk ini keluarganya Gusti Allah. Semuanya makhluk. Artinya apa? Keluarganya Gusti Allah. Ya, namanya keluarga kan dekat. Betul. Kalau misalnya kita lagi dekat sama keluarganya Allah, Allah Ta'ala bisa gerakkan hati keluarganya itu untuk memberi kita, untuk menolong kita, tanpa kita harapkan, tanpa kita mengharap kepada makhluk-makhluk tersebut. Biarlah Allah yang mengatur makhluk-makhluk itu untuk perhatian kepada kita. Dan yang ketiga, kata beliau, aku melihat bahwa al-asbab, ya, sebab dan rezeki itu semuanya di tangannya Gusti Allah. Semuanya di tangannya Gusti Allah. Rezeki akan datang, ya Allah Ta'ala yang tulis. Sesuai yang dikatakan oleh malaikat Jibril alaihi salam kepada Nabi Muhammad sallallahu alaihi wasallam, bahwa tidak akan meninggal satu jiwa, satu nafsu, satu jiwa, kecuali dia akan menghabiskan semua yang dituliskan rezekinya untuk dia. Jadi nggak ada, hadirin, rezeki apa namanya, kok yang kaya fulan ya, iya itu rezeki kakeknya turun ke dia. Nggak ada. Setiap orang itu rezekinya masing-masing. Asbabnya, ketentuannya, bagaimana rezeki itu bisa sampai kepadanya, semua itu udah diatur sama Gusti Allah. Semuanya itu sudah diatur sama Allah. Makanya kalau kita tawakal kepada Allah, insya Allah Allah Ta'ala akan tuliskan yang terbaik untuk kita. Apa efeknya, Habib? Apa efeknya? Wa may yatawakkal 'alallahi fa huwa hasbuh. Sudah, kita kurang apa lagi? Innallaha yuhibbul
kilin. Sesungguhnya Allah Ta'ala cinta kepada orang yang bertawakal kepadanya. Siapa yang tawakal, siapa yang pasrah, siapa yang menjadikan Allah Subhanahu wa Ta'ala sebagai kekuatannya, maka Allah Ta'ala yang akan mencukupinya. Setelah ayat-ayat ini, kira-kira kita ini masih mau mengandalkan kekuatan kita? Saya kalau kerja harus hasilnya A. Mau seperti itu? Jangan mencapekkan dirimu sendiri. Banyak orang stres karena nggak punya sifat tawakal. Banyak orang gila karena nggak punya sifat tawakal. Selalu 1 ditambah 1 jadi 2. 1 ditambah 1 jadi 2. Ini ilmu 1 tambah 1 jadi 2. Ini nggak berlaku bagi orang yang bertawakal, hadirin. Nggak berlaku. 1 kurang 1 10 itu orang yang tawakal. Lu kok bisa sih, Beb? Kan enggak mungkin. 1 dikurangi 1 kan 0. Saya punya 1000, sedekah 1000 ya duit saya habis. Itu orang yang terlalu tidak percaya sama Gusti Allah. 1 ditambah 1 2, enggak mungkin. 1 ditambah 1 itu 11, enggak mungkin. Ya, itu orang yang terlalu tidak percaya dengan Gusti Allah. Bisa saja 1 ditambah 1 jadinya 11 itu bisa. 1 kurang 1 bisa jadi 10 itu bisa. Jangan terlalu spekulasi. Jangan, boleh kita perkiraan, tapi jangan terlalu dipastikan. Percuma kalau kita pastikan, nanti kita stres. Banyak sekali ya, yang pilkada, yang pilkades, yang pilgub, PDPR apa segala macam ini semuanya. Dan kadang-kadang orang yang bekerja keras, ya, bekerja keras, saya kerja banting tulang dan lain sebagainya, ternyata hasilnya 0, itu banyak. Nah kalau sudah hasilnya 0 gimana? Spekulasimu mana? Hitung-hitunganmu seperti apa? Bukankah hitunganmu untung? Bukankah hitunganmu menang? Terus kalau hasilnya jelek seperti apa? Jadinya mereka stres, jadinya mereka sumpek, jadinya mereka ribut sama istrinya, jadinya mereka ribut sama anaknya, jadinya mereka ribut sama tetangga-tetangganya, hanya karena mengedepankan spekulasinya. Hadirin, jangan sampai hidup kita tertekan dengan pemikiran kecil kita. Jangan sampai hidup kita tertekan hanya karena pemikiran-pemikiran manusia lemah seperti kita. Jadikan kita kuat, jadikan kita bahagia. Dengan hasilnya terserah Allah Subhanahu wa Ta'ala. Terserah Allah Subhanahu wa Ta'ala. Setelah kita mendapatkan hasil, apa yang harusnya kita lakukan? Insya Allah di bulan depan kita akan belajar lagi nutrisi qalbu, urusan hati kita di Majelis Basyairul Khairat ini. Semoga apa yang barusan kita dengarkan bermanfaat untuk kita semuanya. Semoga apa yang barusan kita dengarkan menambah keyakinan kita kepada Allah Subhanahu, menambah kedekatan kita kepada Allah Subhanahu wa Ta'ala, menambah kepasrahan kita kepada Allah Subhanahu wa Ta'ala. Ya Allah, kami telah belajar doa di bulan telah lalu. Kami tahu bahwa ikhtiar kami hanyalah semampunya. Kami adalah manusia biasa. Kami adalah manusia yang lemah. Kami adalah manusia yang penuh dengan kekurangan. Ya Allah, dari sekarang kami belajar bertawakal dan berpasrah diri kepadamu ya Allah. Dari sekarang ya Rabb kami berpasrah kepadamu ya Allah. Dan sesuai yang kau janjikan, wa may yatawakkal 'ala Allah fahuwa hasbuh. Barang siapa yang bertawakal kepada Allah, berserah diri kepada Allah, berpasrahkan diri kepada Allah, maka Allah akan mencukupinya. Ya Allah, cukupkanlah kehidupan kami ya Allah.
Jadikan kehidupan kami bahagia ya Allah. Jadikan kehidupan kami tenang ya Allah. Jadikan kehidupan kami adalah kehidupan yang Kau inginkan ya Rabb, dalam keadaan yang terbaik di sisimu ya Allah. Ya Allah, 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 ya Allah. Ya Allah, ya Allah, ya Allah, ya Allah, ya Allah. Ya Allah, ya Allah, ya Allah, ya Allah, ya Allah. Ya Allah, ampunkanlah dosa kami ya Allah, rahmati kami ya Allah, ridhai kami ya Allah, jaga kami ya Allah, hilangkan kami daripada segala macam bala ya Rabb. Ya Allah, kabulkan hajat semua yang hadir di majlis ini ya Allah. Kabulkan hajat semuanya ya Rabb. Setiap orang memiliki hajat ya Rabb, kabulkan ya Rabb. Memiliki keinginan, beri ya Rabb. Memiliki kebutuhan, cukupi ya Allah. Ya Allah, setiap orang yang memiliki masalah, gampangkan masalahnya ya Rabb. Jadikan kita semua hamba-hambamu yang selalu Kau tolong ya Allah. Jadikan kami masuk dalam daftar pertolonganmu ya Allah. Unsurna ya Rabb. Hadirin dan hadirat, angkat tangannya, doa masing-masing, doakan apa yang antum inginkan. Angkat tangannya, semuanya berdoa kepada Allah Subhanahu wa taala. Wassallallahu ala sayyidina Muhammadin wa alihi wasallam. Walhamdulillahi rabbil alamin. Rabbana taqabbal minna innaka antas samiul alim wa tub alaina innaka antat tawwabur rahim. Wassallallahu ala sayyidina Muhammadin wa alihi wasallam. Walhamdulillahi rabbil alamin. Wassalamualaikum warahmatullahi wabarakatuh. بسم الله الرحمن الرحيم. اللهم اجعل صلاتنا وسلامنا على نبيك سيدنا محمد صلى الله عليه وسلم نورا بين أيدينا ومن خلفنا وعن أيماننا وعن ثمالنا ومن فوقنا ومن ذاتنا ومن حياتنا وفي موتنا في قبورنا وأسرنا وأسرنا ونسرنا وأدنا يوم القيامة على أروسنا وثقل بهما موازين حسنتنا وأد بركتهما علينا حتى نلقى نبينا وسيدنا محمدا صلى الله عليه وسلم ونؤمنا أميننا مطمئنون فريق المستبشرون ولا تفرق بيننا وبينه حتى تدخلنا مدخلا وتغفرنا على جواره الكريم والذين أنعمت عليهم من النبيين والصديقين والشهداء والصالحين إنك على كل شيء قدير. اللهم كما عملنا به ولم نره وما دئنا في الدارين في رؤياته وبنا له به وحب آله وصحبه وذرياته
وانظرنا يوم الفزع الأكبر من الآمنين في زمرته وأجلنا من أهل الشفاعة والعفو والعفو وعافية في الدنيا والآخرة واجعل ذلك كله لنا ولوالدينا وأهلنا وأولاد مشايخنا وتلاميذنا ومعلمينا وتملينا وذوي الأرامنا وذوي الحقوق علينا وأبابنا ومحبنا ومن أساء إلينا ومن أحاط به شفاء قلوبنا وجميع المسلمين. اللهم يا ربي بجاه نبيك مصطفى ورسولك المرتضى طهر قلوبنا من كل وصف يباعدنا عن مشاهداتك ومحبتك وأمتنا على كتابك والسنة والجماعة والكلمات والشهادة على تحقيقها وسوق إلى لقائك يا ذا الجلال والإكرام. وصلى الله على سيدنا محمد وعلى الصحابة وسلم تسليما كثيرا والحمد لله رب العالمين. وإلى حضرة النبي سيدنا محمد صلى الله عليه وسلم سر الفاتحة. Kepada hadirin dipersilakan untuk bikin halaqah 4-4 dan yang di panggung diharap untuk masuk ke rumah ke bed. Tafadhol. Ya hadisi لا إله إلا الله الموجود في كل زمان لا إله إلا الله المعبود في كل مكان لا إله إلا الله المذكور بكل لسان لا إله إلا الله المعروف بالإحسان لا إله إلا الله كل يوم هو في شان لا إله إلا الله الأمان الأمان من زوال الإيمان ومن فتنة الشيطان يا قديم الإحسان كم لك علينا من إحسان إحسانك القديم يا حنان يا منان يا رحيم يا رحمن يا غفور يا غفار اغفر لنا وارحمنا وأنت خير الراحمين. وصلى الله على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم والحمد لله رب العالمين. يا ربنا اعترفنا بأننا افترفنا وأننا أسرفنا على لظى أسرفنا فتوب علينا توبة تغسر لكل حوبة واستر لنا العورات وآمن الروعات واغفر لوالدنا ربي ومولودنا والآل والإخوان وسائر الحلال وكل ذي محبة أو جيرة أو صحبة والمسلمين أجمع آمين ربي أسمع